بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. دونك مرحبا بكم مرة أخرى على قناة مات أنتر، دونك القناة ديال الرياضيات بالنسبة للسيك الثانوي الإعدادي. دونك في هذه الحصة هذه غادي نحاول أنني نتحدث باللغتين حتى يتسنى للجميع الاستفادة من هذه الحصة. دونك في هذه الحصة كما كتلاحظوا هنا غادي نحاول نصحح بعض التمارين اللي كنت ديجا درتهم في السلسلة رقم 6. دونك هذه السلسلة رقم 6 باش كانت كتعلق بتحديد صورة عدد بدالة انطلاقا من تمثيل المبياني، دونك يعني كيعطيكم واحد الشكل هندسي مرسوم فيه واحد الدالة، وكيسولوكم ان تحسبوا مثلا الصورة ديال شي عدد او لا تحدوا واحد العدد اللي الصورة ديالو كتكون معلومة كيعطيوها لكم في السؤال. كذلك بعض الأسئلة خصوصا بالنسبة للسلك الثانوي الإعدادي باش كتكون عندكم دالة تآلفية اللي التمثيل ديالها كيكون عبارة عن مستقيم، كيقول لك حدد تعبير هذه الدالة يعني انطلاقا من تمثيلها المبياني، دونك انطلاقا من الشكل كنخرجوا التعبير ديال الدالة التآلفية. دونك هادشي اللي غادي نشوفوا في هذه الحصة هذه ان شاء الله. دونك غادي ندوز لبعض التمارين، دونك اختاريت لكم بعض التمارين، ما غاديش نديروا التمارين كاملين لان كيتشابهوا. دونك التمرين الاول اللي غادي نقوموا بالانجاز ديالو غادي ندوز هذا التمرين، ندوزوه للديابو الجوجه copy to next page. فوالا دونك التمرين الاول هو هذا. دونك غادي نحاولوا نقراو التمرين. دونك اون دون دو فونكسيون، عندنا جوج ديال الدوال هنايا. الداله الاولى هي اف التي تربط العدد اكس بالعدد 9 اكس اس 2 زائد 4 اكس زائد 2. دونك هاد الداله هذه نذكر ان هذه ماشي داله تالفيه، دونك هنا فيها اس 2 9 اكس اس 2 زائد 4 اكس زائد 2، دونك هذه ليست بدالة تآلفية، في حين أن الدالة جي التي تربط x ب 8 x زائد 1 هي دالة تآلفية. علاش هي دالة تآلفية؟ لأنها تكتب على الشكل ax، دونك إلا بغينا نعبرو على الدالة f، باردون الدالة جي، دونك الدالة f هنا ليست بدالة تآلفية، أما الدالة جي نقدرو نكتبوها على هذا الشكل، جي ل x تساوي ماذا؟ تساوي 8 x زائد 1، يعني هذه الدالة الدالة جي تكتب على شكل AX زائد B، دونك A يساوي 8 في هذا المثال و B كيساوي 1. دونك هنا عندنا جوج ديال الدالتين، الدالة الأولى والدالة الثانية. دونك السؤال الأول، كيل ليماج دو موان 4 باغ لا فونكسيون F؟ دونك هنا بالعربية غادي نقولو ما هي صورة العدد ناقص 4 بالدالة F؟ صورة العدد ناقص 4 بالدالة F. دونك اول حاجه كنخصني نديرها هي انني غادي نهضر على ملي كيكون عندنا المعلم غادي نهضروا على محور الافاصيل ومحور الاراتب. دونك غادي نرجعوا نهضروا على هاد، غندير واحد التذكير وندوزوا عاد نصحوا التمارين. دونك التذكير اللي كنت باغي نهضر عليه هو هذا. دونك هنا عندي كما كتلاحظوا معلم، معلم متعامد ومنظم الى اخره. دونك هنا عندنا جوج ديال المحاور، المحور الافقي والمحور العمودي. دونك المحور العمودي كيتسمى محور، هذا كيتسمى محور الاراتيب، عليه كنمثلوا الصور ملي كتكون عندنا الداله، هنا كنمثلوا الصور. المحور الافقي كيتسمى محور الافاصيل. دونك سي، دونك هنا كنمثلوا الصور على المحور العمودي، وهنا على المحور الافقي كنمثلوا الاعداد. دونك مثلا اذا كانت عندنا واحد الداله، نديروا مثال مثلا واحد الداله دايره بحال هكذا. دونك الا قالوا لي مثلا ما هي صورة العدد 5، دونك مثلا صورة العدد 5، لاحظوا هنا العدد 5 هو هذا، دونك الصورة ديالو غادي نبحث عليها هنايا في هذا المحور هذا، هنا غادي نبحثوا على الصور، هنا كتواجد الصور. دونك العدد 5 مثلا بغينا نقلبوا على الصورة ديالو، ماذا سنفعل؟ سنقوم بإنشاء واحد المستقيم اللي هو مستقيم عمودي ويمر من 5، عمودي بحال هكذا، عمودي إذا كيشكل هنا زاوية قائمة، هنا عمودي ويمر من 5. غادي نلاحظوا بلي أن هذا المستقيم اللي قمنا بالإنشاء ديالو، هذا المستقيم سيقطع هذا التمثيل، كيتقاطع معاه، كيتلاقى معاه في واحد النقطة. دونك مثلا النقطة اللي كيتلاقاو فيها هنا هي هادي، هي نقطة تقاطع،
دونك ماذا سنفعل؟ سنقوم باسقاط هذه النقطه، هذه النقطه ديال التقاطع اللي حصلنا عليها، سنقوم باسقاط العمود ديالها على المحور ديال الصور باش نلقاو الصوره ديالها. دونك يكفي اننا نرسم واحد المستقيم اللي كيدوز من هذه النقطه ديال التقاطع ويكون عمودي على المحور ديال الاراتيب، يعني محور الصور. هنا غادي تكون كذلك زاويه قائمه. دونك شنو غادي نلاحظوا؟ غادي نلاحظوا بلي ان هذه النقطه اللي درنا الاسقاط ديالها غادي تتلاقى مع واحد النقطه اللي الافصول ديالها كيساوي 2. دونك العدد اللي متواجد هنا هذا العدد 2 هو ماذا؟ هو الافصول ديال النقطه ديال التقاطع. دونك غادي نقول الافصول ماشي الارتو، الافصول ديال النقطه اللي هي المسقط العمودي لهذه النقطه على محور الاراتيب. وبالتالي ماذا نقول؟ نقول بان العدد 5، العدد 5 صورته بهذه الداله، هذه الداله اللي الممحنه ديالها باللون الازرق، صوره هذا العدد عدد 5 هو العدد 2. نقول كذلك ان العدد 2 هو صوره العدد 5 بالداله التي تمثيلها المبياني هو هذا اللي باللون الازرق. نقول كذلك ان العدد 5 هو السابق ديال العدد 2 بهذه الداله. فرنسيه كنقولوا بلي لو نومبر 2 اي ليماج دو 5 بار سيت فونكسيون، سي لا ريبريزونطاسيون دو لا فونكسيون اون كيستيون بار اكزومبل. جو بو لابيلي بار اكزومبل ici on a la représentation le graphe de la fonction f par exemple cf. Donc cette courbe elle représente une fonction. Donc l'image de 5 par cette fonction est 2, ou bien l'antécédent, l'antécédent du nombre 2 par la fonction f est égal à 5. Donc maintenant je peux continuer. Donc je vais revenir à l'exercice. Je vais effacer, oui, effacer. Clear link. Donc cette image, je vais la supprimer. Donc voilà notre exercice. Donc qu'est-ce qu'on a? Donc je viens de dire qu'on a deux fonctions, la première fonction f et la deuxième fonction g. Je viens de dire que la fonction g est une fonction affine. Pourquoi? Parce qu'elle s'écrit sous la forme ax plus b. Donc maintenant, on nous demande de calculer l'image de moins 4 par la fonction f. Il y a une bonne note, on a une source de l'adad naqis 4 avec la f. Donc, qu'est-ce qu'on fait? Donc, qu'est-ce qu'on a fait? Donc, qu'est-ce qu'on va faire? Donc, on a gx, la fonction gx. Pardon, on commence par f, on nous demande de calculer l'image de moins 4 par f. Donc, qu'est-ce qu'on a? Donc, un peu de concentration, oui. Donc, on a la fonction f, ça veut dire f de x égale à 9x exposant 2 plus 4x plus 2. Donc, calculer l'image de moins 4, ça veut dire on va calculer donc f de moins 4. C'est-à-dire on va remplacer, donc il nous demande de calculer l'image de moins 4. Ça veut dire à la place de x, on va faire moins 4. Donc ça devient 9 fois moins 4 exposant 2, plus 4 fois moins 4. Donc à la place de x, je viens de mettre moins 4. À la fin, on a plus 2. Donc on doit continuer. Donc 9 fois moins 4, ça fait moins 36. Plus 4 fois moins 4, ça fait moins 16. Et à la fin, on a plus 2. Donc moins 36, moins 16. Donc bien sûr, la somme des deux nombres négatifs, c'est négatif. Donc la valeur c'est, on va ajouter 16 à 36, donc 6 plus 6 ça fait 12, donc je retiens le 1, 1 plus 3 ça fait 4, plus le 1 ça fait 5, donc c'est moins 52 plus 2. Donc ici la somme de deux nombres de signes opposés, donc je garde le signe de celui qui a la plus grande distance, et je soustrais,
Donc 52 moins 2, ça fait 50. Donc je répète, l'oral arabia. Donc galouna, pour l'image de moins 4, il y a une idée de la delta f. Donc il y a une idée de x, il y a une idée de la résarba. Donc il y a une idée de x aussi. Donc quand il dit, pardon, j'ai commis une erreur. Pardon, oui. J'ai oublié le moins 2 exposant 2. Donc je dois supprimer. Oui, pardon. Pardon. Donc voilà les erreurs qu'on peut commettre dans un exercice. Donc tout simplement, le 2, là je me suis touché, un acte tout bien. Donc là, ce qu'on. Donc exposant 2. Donc je répète, à la place de x, on va mettre moins 4. Donc c'est 9 fois moins 4 exposant 2. 4 fois moins 4 plus 2. Donc je peux continuer maintenant. Donc bien sûr, la priorité, on va calculer la puissance. Donc moins 4 exposant 2, moins 4 exposant 2, ça fait 16. Donc c'est moins 4 fois moins 4, ça fait 16. Plus, donc ici, 4 fois moins 4, ça fait moins 16. Et on termine par 2. Donc bien sûr, on va calculer 9 fois 16, plus moins 16. Pardon. Donc 9 fois 16 plus moins 16, ça fait 8 fois 16. Donc je peux factoriser. Donc ici, j'ai factorisé par 16. Donc ça me reste 9 moins 1, ça fait 8. Donc le résultat, c'est 8 fois 16 plus 2. Donc on peut factoriser par 2. Donc c'est égal à 2 fois 1 plus 4 fois 16. Donc c'est égal à 2 fois 1 plus, donc 4 fois 16, bien sûr, ça fait 64. Donc le résultat, c'est égal à 2 fois 64 plus 1, ça fait 65. Et le résultat final, ça fait, bien sûr, 130. Donc l'image, donc on peut rédiger la correction, bien la réponse. Donc f de moins 4. Lorsqu'on remplace x par moins 4, qu'est-ce que nous avons obtenu? Nous avons obtenu 130. C'est-à-dire, l'image de moins 4 par la fonction f est égale à 130. Donc, on a un double l'oral arabia. Donc, on a le bon maintenant. Le bon maintenant, on a un hasbo. L'image, il y a une sora. Un hasbo sora. Il y a un naqis 4 biddella f. Donc, on a un fait. C'est un akhoud biddella. Il y a un tabir diyalha. التعبير ديالها هو 9 x اس 2 زائد 4 x وي فوالا دونك 9 x اس 2 زائد 4 x زائد 2 دونك هذا التعبير هذا غادي نحاولوا اننا نعوضوا x في المكان ديالها سنضع العدد 4 دونك داكشي اللي سبق لنا درناه دونك غادي نعاودوا فقط نقراو داكشي اللي كتبنا Donc, ça, x aussi, n'en zé, x zé, n'en. Donc, à la place de x, on va mettre moins 4. Donc, à tout les ça, finakis arba, aussi, n'en. Zé, et arba, finakis arba, zé, et n'en. Donc, tis a, finakis arba, aussi, n'en, finakis arba, finakis arba, y est tache. Zé, et arba, finakis arba, y est tache, zé, et n'en. Donc, hena, on va dire, marhal, le détail, y est tamil, bach, m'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 
Bien sûr, g de x, g c'est une fonction affine, donc g de x. Donc il associe x à 8x plus 1. Il سبق لي في الدرس في الشرح شنو قلنا؟ هاد جي كتشبه للآلة، كتشبه لواحد الآلة. حنا كنعطيوها جي، كنعطيوها باردون، كنعطيوها اكس، وهي كترجع لنا في النتيجة كتعطي لنا 8 اكس زائد 1. يعني العدد اللي غادي نعطيوها لها هي كتضرب أولا في 8 ثم تضيف النتيجة 1. دونك هادشي اللي غادي نديرو حنا. قال لك إلا عطيتها أنت جوج، دونك جي، دونك جي دو دو، دونك سي جو رومبلاس اكس باغ دو، دونك غادي تولي لنا 8 فوا دو بلوس 1. دونك 8 فوا دو صافي 16، دونك 16 بلوس 1 صافي 17. وي سي كوريكت، فوالا. دونك نعاود، دالة جي هي دالة تآلفية، كتكتب على شكل جي دو اكس تساوي 8 اكس زائد 1، يعني تساوي ا اكس زائد بي، كتكتب على هاد الشكل ا في اكس زائد بي. دونك قالوا لنا احسب الصورة ديال اثنان، دونك غادي نعوض اكس باثنان، دونك جي لي اثنان تساوي 8 في اثنان، دونك فين ما كانت اكس نكتبو في بلاصتها اثنان. 8 في 2 زائد 1، 8 في 2 16 زائد 1 هي 17. كالكولي اف دو 1، دونك لاحظوا هنا دابا ولا اختلاف غير في المصطلحات، اختلاف غير في التعبير. في الاول كانوا يقولوا لي كالكولي ليماج، كالكولي ليماج، او بيان كيلي ليماج، كيقول لك يا اما كالكولي ليماج دو موان 4 بار لا فونكسيون اف، ولا كيلي ليماج دو موان 4 بار لا فونكسيون اف. هاد لا فراز هادي كامله نقدروا نعبروا عليها. كيفاش نقدروا نعبروا عليها؟ غادي نعبروا عليها كالكولي اف دو موان 4. هاد لا دوزيام فراز هادي نقدروا نعبروا عليها كالكولي جي دو دو. دابا هنا قالوها مباشره، يعني ما خلوناش حنا نديروا هاد التاويل هذا، هما اولوا لنا الجمله. دونك عوض ما غادي يقول لك كيلي ليماج دو 1 باغ لا فونكسيون اف، كيلي ليماج دو 1 باغ لا فونكسيون اف، قال لك ديريكتومون، قال لك مباشره احسب اف لي 1، اف لي 1. لا دو لا كيستيون دي، عوض ما غادي يقول لك كيلي ليماج دو موان 4 باغ لا فونكسيون جي، قبيله حسبنا ليماج دو موان 4 باغ لا فونكسيون اف، يعني استعملنا هاد التعبير. دابا غادي نستعملو التعبير الثاني مع العدد ناقص 4. دونك جو ريبيل، دونك عوض ما غادي يقول لك كيلي ليماج دو موان 4 باغ لا فونكسيون جي، ou bien quelle est l'image de 2 par la fonction f. Nous pouvons écrire f de moins 4 ou g de 2. Et nous allons calculer f de 1. Donc f de 1, ça signifie quoi? Signifie l'image de 1 par la fonction f. On a calculé g de moins 4. Signifie que on va calculer l'image de moins 4 par la fonction g. Donc on continue. Donc on a, qu'est-ce qu'on a? On a f de x. Donc l'expression de f, c'est que f de x est égal à 9. Donc je travaille avec la fonction, la première fonction. Pourquoi? Parce que dans la question, on a calculé f de 1. Donc c'est-à-dire que je dois utiliser l'expression de f. On système le tabu de f. Donc c'est x sous 9, z est 4x, z est 9. Donc on a moins donc. Je vais nous dire f de 1. Donc je remplace. À la place de x, on va mettre 1. Donc ça devient 9 fois 1 exposant 2. On dit que le chata est le là. Donc on a dit 9 fois 1 exposant 2 plus 4 fois 1 plus 2. Donc c'est égal à 9. Bien sûr, 1 exposant 2 c'est 1. Plus 4 fois 1 c'est 4. Plus 2. Donc 9. Je peux calculer 4 plus 2 ça fait 6. Donc 9 plus 6 ça fait 15. Donc, qu'est-ce qu'on dit? On dit que l'image de 1 par la fonction f est égale à 15. Nous disons que la image de 1 par la fonction f est 15. On va calculer maintenant, on va répondre à la question d, calculer g de moins 4. Donc, on a g de x. Qu'est-ce qu'on a? G de x est égal. Donc, l'expression de g, on a g, c'est une fonction affine de la تألفية اللي كتربط لنا x بالعدد 8x زائد 1. باردون بو دو كونسونتراسيون. وي g de x égale 8x plus 1. دونك g c'est une fonction affine اللي كتربط لنا x. لاحظوا هاد السهم هذا كيعني بلي كتربط x ب 8x زائد 1. انت غتعطيها x وهي شنو تعطيك في النتيجة؟ تعطيك 8x زائد 1. دونك حنا إلا عطيناها موان 4 اون أ دونك g de moins 4 égale. Donc à la place de x, on va mettre moins 4. Donc g de moins 4, ça veut dire c'est 8 fois moins 4 plus 1.
Donc 8 fois moins 4, bien sûr, c'est moins 32 plus 1, la somme des deux nombres de signes opposés. Je prends le signe de celui qui a la plus grande distance et je calcule la différence. 32 moins 1, ça fait 31. Donc, nous avons la dalle jihadi, dalle ta'alufiya, tout le monde a fait x et b. قالوا لي احسب صورة ناقص 4 بالدالة جي دونك قلنا غادي نعوضو اكس بناقص 4 دونك غتولي 8 في ناقص 4 زائد 1 8 في ناقص 4 هي ناقص 32 ناقص 32 زائد 1 مجموع عددين مختلفين للإشارة نأخذ الإشارة ديال الأبعد مسافة عن الصفر الأبعد مسافة هنا هو ناقص 32 إشارة ديالو سالبة ونديرو الفرق فرق المسافتين دونك الفرق ما بين 32 و1 هو 31 دونك فوالا nous avons terminé la première question. Donc je passe à la deuxième question. C'est Amor il Su'el Mouali. Donc qu'est-ce qu'on a dans la deuxième question? Donc il y a un Su'el Aoul ou Su'el Tani, l'Ishara Fakat. Donc il y a une autre fonction. Quelque voici un tableau de valeurs correspondant à une fonction H. Donc il y a un Jidoul. Le Jidoul est là, qui est un Jidoul. دونك هنا عندنا الجدول كيتكون من جوج ديال الخانتين الافقيتين الخانه الاولى والخانه الثانيه لاحظوا الخانه الاولى فيها اكس والخانه الثانيه فيها اش دو اكس يعني هاد الداله هادي شنو كدير حنا كنعطيوها واحد القيمه اللي هي اكس وهي كتعطينا القيمه اخرى اللي هي اش دو اكس يعني حنا كنعطيوها العدد وهي كتعطينا الصوره ديالو دونك هنا قال كومبليتي يعني اتميم دونك اش دو كيلكو شوز ايتيغال ا 1 دونك شكون هو العدد اللي غادي تعطيني الداله الصوره ديالو واحد غادي نشوفو فين غادي نشوفو الخانة الأولى والخانة الثانية غادي نقلبو على الواحد في الصور دونك شكون هو العدد اللي كانت الصورة ديالو كتساوي واحد كيلي لو نومبغ دونك هنا على بلاص سو بوانتيي دونك عندكم اش اونتخ بارونتيز دي بوانتيي ايتيغال ا 1 دونك شكون هو العدد اكس اللي الصورة ديالو بالدالة اش تساوي واحد دونك غادي نقلبو هنا في الصور على واحد دونك فوالا واحد دونك شكون هو العدد لي الصورة ديالو هي واحد هو العدد اثنان دونك فهاد لي بوانتيي شنو كنخصني ندير في المكان ديال هاد الفراغ كنخصني نكتب افيك اون اوتر كولور سي بوسيبل دونك جو دوا كريغ دو علاش لان الا عطينا اكس لاحظوا هنا الا عطينا اكس تساوي جوج غادي نحصلوا على اش دو اكس ايتيغال ايتيغال كيلي ليماج دو موان 3 بار لا فونكسيون اش ما هي صورة العدد ناقص 3 بالدالة h دونك الصورة ديال ناقص 3 دونك ناقص 3 نقلبوا عليه هنا لو فوالا ناقص 3 هو هذا شنو هي الصورة ديالو الصورة ديالو هي ناقص 4 دونك شنو غادي نكتبوا الا بغينا نكتبوا اون فراز غادي نقولوا ليماج دو موان 3 بار لا فونكسيون h اي لو نومب ريال موان 4 وعيد ما هي صورة العدد ناقص 3 بالدالة h العدد ناقص 3 هو هذا الصورة ديالو دونك هنا الخانة الثانية هي الخانة ديال الصور الصورة ديالو هي ناقص 4 دونك ممكن نكتبو مثلا نقدرو نكتبو بلي h2 موان 3 تيغال 4 لا كيستيون سويفونت كيلي لونتيسيدون دو موان 3 كيلي لونتيسيدون ما هو السابق ديال ناقص 3 دونك هاد ناقص 3 ملي كنقولو كيلي لونتيسيدون دو موان 3 يعني هاد موان 3 سي اون ايماج راها كاينة في الخانة الثانية دونك موان 3 هي هادي اللي كيهضروا عليها دونك شكون هو العدد اللي الصوره ديالو ناقص 3 دونك الا بغينا نكتبو غادي نكتبو بحال هكذا شكون هو العدد اللي غادي نكتبوه في المكان ديال علامات الاستفهام غادي نلقاو ناقص 3 دونك الجدول هو اللي غادي يجاوب فين غادي نلقاو ناقص 3 دونك ناقص 3 هي هادي شكون هو العدد اللي موافق لها هو العدد 1 دونك في المكان ديال هاد لو بوين دانتيروغاسيون خصني نكتب ا غادي نقولو العدد الذي صورته بالدالة h هو ناقص 3 هو العدد 1 اعيد لو نومبر دون ليماج بار لا فونكسيون h ايتيغال ا موان 3 اي لو نومبر ا اعيد لو نومبر دون ليماج h دو 1 هي ليماج ايتيغال ا موان 3 لو نومبر دون ليماج بار لا فونكسيون h اي موان 3 اي لو نومبر 1 العدد الذي صورته بالدالة h تساوي ناقص 3 هو العدد واحد ونقول أيضا أن العدد واحد هو السابق ديال العدد ناقص 3 بالدالة h دونك هاد الدالة h حنا كاع ما كنعرفوهاش هل هي دالة خطية أم دالة تألفية أم غير ذلك كيهمناش اللي كيهمنا هو الجدول اللي عطاوه لي باستعمال الدالة h دونك لا ديغنيغ كيستيون كالكولي h دو موان 4
Donc H2 moins 4, H2 moins 4, il n'y a rien qu'il faut le faire, l'adad naqis 4, l'adad naqis 4 هو هذا. Donc avec une autre couleur, l'adad naqis 4 هو هذا. Donc شحال هي الصورة ديالو؟ الصورة ديالو بطبيعة الحال هي ناقص 2. Donc voilà l'exercice numéro 1. التمرين الأول. غادي ندوز للتمرين الثاني، دونك غادي نمسح هادشي كامل، حيدو عليا كلير اول. دونك هذا سي فيني، جو في لو سوبريمي ديليت. جو باس على ليكزارسيس 2. دونك هاد لي زيكزارسيس راه كيتشابهو اكزاكتومون لا ميم ميثود. دونك فوالا نقراو التمرين. دونك لا ميم شوز، عندنا دو كيستيون qui ressemble à l'exercice numéro. Donc à ce moment-là, je te donne quoi? Fakat il est inès. En a il met de chez Araf, il calcule la somme d'une seule lettre ou l'équivalent de l'antécédent de la. Utilisant le terme que je te donne quoi? En a, par exemple, nous allons donner un autre terme, f et g. Donc on a le bouton. Donc f est la fonction affine, g c'est une fonction qui n'est pas une fonction affine. Ou alors on a le nom de la fonction maintenant que je programme tout le monde. C'est parce que tu as oui, elle est dédiée. Donc là d'ailleurs. الخوض في هذا السؤال هذا. دونك هنا غادي نعتمدوا فقط على التعابير، ما كتهمناش الداله. دونك كنقراو التمرين. اون دون اف دونك لا فونكسيون كي اسوسي ا اكس لو نومبر 9x بلس 5. دونك جو فيان دو دي كو سي اون فونكسيون افين. لا دوزيام فونكسيون جي كي اسوسي ا اكس لو نومبر 9x اكسبوزون 2 بلس 3x بلس 8. دونك جوج ديال الدوال، الداله الاولى داله تالفيه تربط بين x والعدد 9x زائد 5، والدالة الجي هي دالة أخرى تربط بين x و 9x و 2 زائد 3x زائد 8. دونك قالوا لنا كيل ليماج دو موان 5 بار لا فونكسيون f، هادي لا بخوميييغ كيستيون. لا دوزيام كيستيون كيل ليماج دو 2 بار لا فونكسيون جي. تخوازيام كيستيون كالكولي f دو 5، سا فو دير ليماج دو 5 بار لا فونكسيون f. اي لا كيستيون دي كالكولي جي دو موان 1، سيتادير كيل ليماج دو موان 1 بار لا فونكسيون G. Donc, je vais nous bzaf. Donc, calculer l'image dans f de moins 5, ça veut dire par la fonction f, ça veut dire f de moins 5. Donc, f de moins 5, c'est-à-dire, dans l'expression de f, on va remplacer x par moins 5. Et nous allons dire delta f. Donc, delta f, quand on rapporte les x, c'est ça, x est comme ça. Donc, il y a déjà un anarchis comme ça, il y a déjà un anarchis comme ça, il y a déjà x, ça est comme ça. دونك 9 في ناقص 5 زائد 5 تقدروا هنا تعملوا ب 5. وي نقدروا نعملوا ب 5، غادي تولي لنا 5 في. دونك هنايا غادي تولي لنا موان 9 بلس 1. دونك موان 9 بلس 1 صافي موان 8. دونك 5 فوا موان 8 سي موان 40. دونك هادي سيت اون ميثود كالكول. تقدروا ديروا الطريقه العاديه، 9 في ناقص 5 غادي تعطيكم ناقص 45. Naqis 45 زائد 5 هي ناقص 40. دونك سا فو دير اون فا تخوفي بيان سور لو ميم ريزولتا. دونك اللي كيهمنا هو هذا. دونك ليماج دو موان 5 بار لا فونكسيون اف، ليماج دو موان 5 بار لا فونكسيون اف ايتيغال ا موان 40. يعني الصورة ديال العدد ناقص 5 بالدالة اف هو ناقص 40. كيلي ليماج دو 2 بار لا فونكسيون جي، سا فو دير اون فا كالكولي جي دو 2. Donc g de 2 est égal à 9 fois 2 exposant 2. Donc je remplace ici. À la place de x, on va mettre 2. Donc on a quelque chose sub g. Quelle est l'image de 2 par la fonction g? On a sub surat la dette itnan. La mère est surat la dette itnan de delta g. Donc finalement, quand x a dit x au place itnan, à tout ça, x itnan, il y a itnan, c'est itnan. Telata x a tout l'état de juge. C'est 3 fois 2. Et à la fin, comme vous le constatez, on a plus 8. C'est 8 millions. Donc je dois l'ajouter. Donc je continue. Donc 2 exposant 2, ça fait 4. Donc ça donne 9 fois 4. Plus 3 fois 2. Plus 8. Donc bien sûr, les multiplications sont des opérations prioritaires. Donc 9 fois 4, ça fait 36. 3 fois 2, ça fait 6. À la fin, on a 8. Donc de la gauche vers la droite. Donc on a une seule opération, c'est l'addition. On commence de la gauche vers la droite. Donc 36 plus 6, ça fait 42. 42 plus 8, ça fait 50. Donc je répète, نعاودو. وحسب صورة 2 بالدالة G. Donc j'ai les 2, tu sais, 8, ça. Il y a une fin de ma quantité x à dire 2 à 2.
دونك 9 2 اس 2 9 في 2 اس 2 زائد 3 في 2 زائد 8 اسبقيه القوى 2 اس 2 تعطيني 4 9 في 4 هي 36 3 في 2 هي 6 تبقى لنا 8 36 زائد 6 42 42 زائد 8 هي 50 دونك ماذا نقول نقول ان صوره العدد 2 بالداله جي هي 5 calculer f de 5 calculer f de 5 donc f de 5 c'est-à-dire à la place de x on va mettre 5 dans la fonction f donc voilà l'expression de la fonction f donc ça veut dire c'est 9 fois 5 plus 5 donc نفس الشيء هنا تقدروا تعملوا تعملوا ب 5 غتولي يكون 5 عامل لي 9 زائد 1 donc c'est 5 في 10 هي 50 او لا تحسبوا مباشره 9 5 45 زائد 5 هي 50 نفس الشيء دونك ما هي صورة العدد 5 بالدالة F دونك صورة العدد 5 بالدالة F هي 50 كالكولي جي دو موانز 1 وي جي دو موانز 1 دونك à la place de x on va mettre moins 1 mais dans l'expression de g donc ça donne 9 fois moins 1 exposant 2 plus 3 fois moins 1 plus 8 Donc je continue, donc moins 1 exposant 2 c'est 1, donc c'est 9 fois 1, plus 3 fois moins 1 c'est moins 3, plus 8, donc 9 fois 1 c'est 9, moins 3 plus 8, 9 moins 3 ça fait 6, plus 8 ça fait 14. Donc voilà comment calculer g de moins 1, donc n'aoud, on va dire x est naqis 1, fin ma kent x n'aoud va n'aqis ou vlasa naqis 1, donc à tout l'in 9 fi naqis 1 us i 2, ناقص 1 أس 2 هي ناقص 1 في 1 هي 1 3 في ناقص 1 هي ناقص 3 زائد 8 دونك 9 في 1 هي 9 9 ناقص 3 6 6 زائد 8 اللي بقات هي 14 دونك نقول إن العدد ناقص 1 صورته بالدالة الجي بالدالة الجي هي 14 on passe à la question numéro 2 de l'exercice l'exercice 2 donc نفس الشيء السؤال الاول والسؤال الثاني ما بيناتهم شي علاقه ما كاينش علاقه سو انديبوندون لا كيسيون نيميرو 1 اي لا كيسيون نيميرو 2 دون سيت اكزيرسيس دونك فواسي ان طابلو دو فالور كوريسبوندون ا اون فونكسيون اش نفس الشيء تقريبا ديال التمرين السابق قلنا فقط الاعداد اللي غادي يتغيروا دونك كومبليتي لو فيد بار لو نومبر كونفينابل دونك كيل لو نومبر دون ليماج بار اش ايغال ا موان 3 Donc l'image moins 3, ha, il y a moins 3, il y a l'image moins 3. Donc ce qu'on voit là, c'est sur le diable, on a qu'est-ce que c'est là, on a qu'est-ce que c'est 4. Donc on a, ce qu'on voit là, c'est sur le diable, tu sais, on a qu'est-ce que c'est là, ha, il y a le soir, HDX, il y a le soir. Donc on a qu'est-ce que c'est là, l'adad qui est ouf, comment, on a qu'est-ce que c'est 4. Donc on a qu'est-ce que c'est 4. Compléter H2 moins 3, H2 moins 3 égale. Donc ce qu'on voit là, c'est le السابق ديالو ناقص 3 ولا ما هي صورة العدد ناقص 3 غادي نقلبوا هنا على ناقص 3 دونك ناقص 3 هي هذه الصورة ديالها هي ناقص 2 دونك غادي نكتبوا موان 2 كيل اي لونتيسيدون دو موان 4 باغ لا فونكسيون اش لونتيسيدون دو موان 4 ملي كنقولوا جو ريبيت ملي كنقولوا لونتيسيدون دو موان 4 يعني ما هو السابق ديال ناقص 4 هذا كيعني ان ناقص 4 هي صورة ناقص 4 هذه سي اون ايماج صوره راه كاينه هنا في هذا اش دو اكس دونك ناقص 4 نقلبوا عليها ها هي ناقص 4 شكون هو العدد اللي موافق لها هو 2 دونك غادي نكتبوا بلي لونتيسيدون دو موان 4 بار لا فونكسيون اش ايغال ا 2 او بيان لونتيسيدون دو موان 4 بار لا فونكسيون اش سي 2 كيل اي ليماج دو موان 2 Quelle est l'image de moins 2 par la fonction, toujours la fonction h. Donc, quelle est l'image? On cherche l'image. Donc, je cherche dans cette ligne. Donc, je cherche quelle est l'image de moins 2. Donc, je cherche tout d'abord moins 2. Donc, le voilà, moins 2. Voilà. Je vais aller sur la diable. Sur la diable, il y a un adèle qui va faire le satra tani. Voilà. Donc, on va dire que le h de moins 2 est égal. Est égal à 2. Voilà, je commence tout d'abord tout de suite par l'exercice. Oui, je passe à l'exercice 3. Donc, non, je reviens. Je supprime cet exercice. Je supprime celle-ci.
Donc, toujours, c'est la même méthode. Donc, ici, c'est l'exercice 3. Donc, le graphique ci-dessous représente une fonction k. Donc, هذا التمثيل المبياني. إشارة كذلك فقط أن هذا النوع من التمثيلات المبيانية ما عندكمش في السنة الثالثة إعدادي، ما كاينش في البروغرام ديالكم. أنا فقط عطيت هذا النوع من التمارين. لماذا؟ غير باش نضبطوا مع معنى مفهوم ليماج ومفهوم لونتيسيدون أبارتيغ دو لا ريبريزونطاسيون غرافيك. يعني كيعطيك واحد التمثيل مبياني، خصك تعرف أنك تخرج الصورة وتخرج السابق. دونك هنا في التمارين السابقة عطاونا ليكسبرسيون، كانت عندنا ليكسبرسيون ديال جي نعرفها، كتربط لي اكس بواحد العدد اخر، ولا كنعرف لا فونكسيون اف حتى هي كتربط اكس بواحد التعبير. يعني كنعرفوا ليكسبرسيون ديال الداله كنعرفوها. هنا ما عطاوناش ليكسبرسيون ديال لا فونكسيون. شنو عطاونا؟ عطاونا كبديل، عطاونا لا ريبريزونطاسيون غرافيك ديالها. ما عطاونيش طابلو، ما عطاونيش ليكسبرسيون ديال لا فونكسيون، مي on a une représentation graphique. يعني الى عطاكم التعبير، حنا شفنا لا ميثود كيفاش كنديرو، كنعوضو. والى عطاكم طابلو نفس الشيء، حنا شفنا كيفاش كنديرو. الان غادي نشوفو الى عطاونا une représentation graphique. ça veut dire هادي سي اون ce qu'on appelle une courbe. واحد المنحنى ديال الدالة. دونك ما شنو غادي نديرو؟ voilà. on va essayer de répondre à ces questions. la première question complétée. K de quelque chose est égal à moins 4. Donc, quel est le nombre dont l'image par K est égal à moins 4? Donc, il y a un exemple. Vous comprenez que le mihwar al-amoudi, c'est ce qui fait les images. Vous faites sur cette droite, c'est ce qui les antécédents. Oui. Donc les images sur la droite verticale et les antécédents d'Eulhom sur la droite horizontale. Là, la droite verticale, c'est l'axe des ordonnées. Et sur l'axe horizontal, c'est l'axe des abscisses. Donc compléter. Donc H2, quel nombre ça nous donne? Ça nous donne moins 4. Donc je cherche tout d'abord moins 4. Donc, moins 4, c'est une image. Had moins 4, c'est une image. Donc, je dois le savoir. Je cherche le RFO. Had naqis 4, c'est une image. Yani naqis 4, on va aller sur la droite verticale. Le moustaqim l'amoudi. Donc, naqis 4, il y a hadi naqis 4. Hadik naqis 4, il y a hadi. Je vais aller à la fin de la fin. Je vais aller à la fin. Le soura dialo, il y a naqis 4. Hadou soura. هنا كاين الصور ليزيماج، ها هي ناقص 4. دونك شنو قالوا لي؟ قالوا لي كيلي لو نومبغ دون ليماج بار لا فونكسيون كا ايتيغال ا موان 4. دونك فوالا سكون فافيغ. غاتبعو معايا، غادي نمشيو لناقص 4. العدد ناقص 4 هو هذا. جو في تخاسي اون دغوات كي باس بار موان 4 ا فغي دير. Et qui doit être, donc je vais tricher un petit peu, oui bien sûr, il doit être parallèle à l'axe des abscisses. Je vais la déplacer un petit peu, voilà comme ça. Donc je répète, c'est une droite qui doit passer par moins 4, elle est moins 4, quelle est l'image ou bien quel est le nombre dont l'image par la fonction k est égal à moins k. Donc je vais vous montrer les points d'intersection. Donc il y a les points d'intersection, voilà le premier point d'intersection, voilà le deuxième point d'intersection et voilà le troisième point d'intersection. دونك هنا ما عندناش اون سول ريبونس. دونك هنا في هذا المكان ديال الفراغ ما غاديش نكتبو غير ان سول نومبر، عندنا 3
Trois possibilités. Trois possibilités. Trois cas. Ou bien trois nombres qui vérifient cette égalité. Donc maintenant, je peux construire des droites qui passent par ce point, par ces points, le premier point, le deuxième point et le troisième point, et qui doivent être perpendiculaires à l'axe des abscisses. Il y a des droites qui sont les amoudis, les projetés orthogonaux. Donc, on va dire ça, مستقيم اللي كيدوز منا و عمودي. مستقيم اللي كيدوز منا و عمودي. مستقيم اللي كيدوز منا و عمودي. Donc, هنا, j'ai besoin de déplacer quelque chose. Donc voilà, je dois construire parfaitement la droite. Donc bien sûr, ici c'est perpendiculaire, la même chose c'est perpendiculaire, ici c'est perpendiculaire, toujours ici c'est perpendiculaire, le projeté orthogonal, ici c'est perpendiculaire, et la même chose ici c'est perpendiculaire. Donc qu'est-ce qu'on va chercher maintenant? On va chercher l'intersection de ces droites avec l'axe des abscisses. Donc je cherche ce point, donc je change de couleur. Donc je cherche l'abscisse de ce point, l'abscisse de celui-là et l'abscisse de celui-là. Donc qu'est-ce qu'on va faire maintenant? Il suffit de lire sur le graphique quelles sont ces abscisses. Donc nous avons trouvé ici ces 3. Donc on a K de 3 est égal à moins 4. Ça veut dire ce point-là, son abscisse est égal à moins 4. Donc, je peux appeler, par exemple, ce point. Je peux lui donner un nom. Donc, ce point, par exemple, je peux l'appeler A. Donc, quelles sont les coordonnées du point A? Les coordonnées du point A sont 3 et moins 4. On a un deuxième point. Donc, ce point, je peux l'appeler B. Quelles sont ses coordonnées? Donc, ici, par exemple, plus exactement, on a moins 2. Donc l'abscisse, c'est moins 2. Et l'ordonnée, c'est toujours moins 4. On a un troisième point. Je peux l'appeler C. Donc ce nombre, c'est égal à moins 3. Donc l'abscisse, c'est moins 3. Et l'ordonnée, c'est toujours moins 4. Donc quels sont les nombres, pardon, quels sont les points qui ont le même, ou bien la même ordonnée moins 4? Les points sont A, B et C. Nous avons un peu l'orthobe qui est ناقص 4. ناقص 4 qui est qui est le محور الاراتيب qui est le محور ديال الصور بالنسبه للداله. شكون هما النقط اللي عندهم نفس الارتوب ناقص 4؟ كاين النقطه A الفصول ديالها 3 الارتوب ديالها ناقص 4. كاين النقطه B الفصول ديالها ناقص 2 الارتوب ديالها ناقص 4. وكاين النقطه C الأفصول ديالها ناقص 3 والأرتوب ديالها ناقص 4. دونك هنا الجواب ديال هذا السؤال هذا عندنا 3 ريبونس بوسيبل. دونك سوا غادي نقولوا 3. علاش؟ لأن الصورة ديال 3 تساوي ناقص 4، العدد 3 مرتبط بالعدد ناقص 4. أولا غادي نكتبوا ناقص 2. دونك على بلاص دو 3 ici je peux mettre moins 2. Moins 2. Pourquoi? Parce que l'image de moins 2 est égale à moins 4. Et on peut mettre aussi moins 3 parce que l'image de moins 3 par la fonction c'est moins 4. Passe à la deuxième question. Complétez H de K moins 1. Complétez H de, pardon, K de moins 1. K de moins 1. Une sorte de naqis wahed biddallah. بالدالك. دونك غادي نقلبوا على ناقص 1. دونك ناقص 1 اللي كيهضروا عليه هو هذا، ولكن ماشي الصور لي زونتيسيدون. ناقص 1 هو هذا. دونك كيس كون فا فير؟ اون فا كونستروير اون دووات بيربونديكولير ا لاكس دي زابسيس وكدوز من 1 كدوز من 1. دونك جو في لا ديبلاسي. Voilà. Très bien. Donc, je vais vous dire que la droite que je viens de tracer, c'est la droite que je viens de tracer.
هذا المستقيم اللي رسمته كيتقاطع مع الدالة، كيتقاطع مع لا ريبريزونطاسيون غرافيك ديال الدالة، يعني مع التمثيل المبياني. فين كيتلاقى معاه؟ كيتلاقى معاه في هذه النقطة هذه. هما ديجا علموها لكم، داروها لكم في الشكل. دونك هذا هو لو بوين دانتيرسيكسيون. دونك باش نعرفوا الصورة، باش نجاوبوا على هذا السؤال هذا، غادي نرسموا لو بروجوتي اورتوغونال. سافو دي غادي نرسموا المستقيم اللي كيدوز مع هذا لو بوين دانتيرسيكسيون اي كي اي بيربونديكولير ا لاكس دي لاكس دي زوردوني. دونك هنا غادي نديروا زاويه قائمه بيان سيغ، حتى هنا راه كانت عندنا زاويه قائمه. دونك اعيد باش نجاوبوا على هذا السؤال هذا، كان كومبليتي ك2 موان ز، غادي نقلبوا على ناقص واحد هو هذا. غادي نرسموا المستقيم العمودي من ناقص واحد، عمودي على بيان سيغ على محور الافاصيل. غادي نشوفوا فين كيتلاقى مع الداله، غادي يعني مع التمثيل المبياني ديالها. غادي نشوفوا ديك النقطه ونديروا لها الاسقاط على محور الاراتيب. غادي نلقاو هذا لو بوين هذا، هاد لو بوين هذا دانتيرسيكسيون ديال هاد لا دووات، هاد لا دووات مع لاكس دي زوردوني، يعني مع لاكس اللي كنمثلوا ليه الصور. دونك هنا غادي تلقاو، ها هي عندكم هنا سي 0 لوريجين دي روبير 0، هنا عندكم موان 1، هنا عندكم موان 2، هنا عندكم موان 3. دونك لو نومبر اللي غادي نلقاو هنا هو العدد ناقص 3. دونك يكفي اننا نجيو ونعمرو الفراغ ناقص 3 موان 3. دونك بويلا قلنا بلي هنا عندنا 3 ديال 3 ديال لي كابوسيبل، حنا جاوبنا عليه. هنا عندنا اون سول ان سول كابوسيبل اللي هو بيان سور موان 3، سي اون فونكسيون. دونك كومبليتي ك de moins 1 égale à combien, donc k de moins 1, donc l'image de moins 1 par la fonction c'est égal à moins 3. Quelle est l'image de 1 par la fonction k? L'image de 1 par la fonction k, c'est-à-dire on va calculer, oui, couleur, on va calculer k de 1. Quelle est l'image de 1 par la fonction k? Donc le 1 est هذا اللي كيهضروا عليه، لو 1. دونك غادي نجي هنا ولو 1 غادي نرسم اون دووات، اون دووات كي باس باغ 1 اي كي اي بيربونديكولار ا لاكس فوالا كوم سا، اللي بيربونديكولار ا لاكس دي زابسيس. دونك جو شيرش لو بوين دانتيرسيكسيون ديال هاد لا دووات مع لا كورب. فين كيتلاقاو؟ فين كيتلاقاو؟ تلاقاو اكزاكتومون هنا. دونك جو دوا كونستخويغ لا دغوات كي باس باغ سو بوان اي كي اي بيربونديكولار ا لاكس دي زوردوني. دونك فوالا. دونك فين كتلاقى هاد لا دغوات لي جو فيان دو تراسي، هاد لا دغوات لي عاد رسمت بالحمر، فين كتلاقى مع لاكس دي زوردوني؟ كتلاقى معاه في الاو اللي هو لوريجين دي روبير. دونك يعني العدد اللي غادي نلقاو هنا العدد زيرو، سافو دير كا دو ان ستيغال ا زيرو. Donner l'antécédent de moins 1 par la fonction, toujours la fonction k, l'antécédent de moins 1. Donc, quel est l'antécédent? Bien, donner un antécédent, donner un antécédent, ça veut dire il y en a plusieurs. Mais donner l'antécédent de moins 1 par la fonction k, donner un antécédent de moins 1 par la fonction k. Ça veut dire moins 1, c'est une image. Donner l'antécédent de moins 1, ça veut dire moins 1, c'est une image. Donc, il y a quand moins 1, c'est une image, il y a une image. Il y a le point. Il y a un des moins. Donc, il suffit de construire une droite qui passe par ce point, qui est moins 1. Donc, on va trouver trois points d'intersection. Le premier point, deuxième point, troisième point. Par la suite, je vais les projeter sur l'axe des abscisses, projeter dire le premier point, projeter dire le deuxième point, projeter dire le troisième point. Donc toujours, on a ici un angle droit, ici un angle droit, ici un angle droit. Donc si je projette ce point, on va obtenir 2. Ça veut dire que k de 2, pardon, 2 est égal à moins 1, c'est-à-dire l'image de 2 par la fonction k est égale à moins 1. Donc, il y a le point d'intersection. Il y a le point d'intersection. Je connais les deux. Les deux sont 2.
ناقص واحد، يعني أن الصورة ديال إثنان هي ناقص واحد، والانتسيدون ديال ناقص واحد هو إثنان. هنا أنوتر بوان هو هذا، نقدر نسميوه باغ إكزومبل بي. شنو هما الإحداثيات ديالو؟ الإحداثيات ديالو هما بيان سيغ زيرو موان زا، إلا لاحظتو، إلا درتو الإسقاط هنا غادي تلقاو أو، يعني زيرو، لابسيس ديال أو هو زيرو. دونك هاد لو بوان هذا لي كوردوني ديالو هما زيرو في لابسيس، لوردوني سي موان زا. هذا كيعني أن ليماج دو زيرو باغ لا فونكسيون كا سي إيكال موان زا، أو بيان لونتيسيدون دو موان زا باغ لا فونكسيون كا سي زيرو. هنا لو تخوازيام بوان هو هذا، نقدر نسميوه سي. الإحداثيات ديالو هنا ما عنديش قيمة مضبوطة، إلا لاحظتو ما عندناش واحد القيمة اللي هي مضبوطة مزيان. دونك موان زا موان دو موان تخوا، دونك جاية ما بين موان تخوا فيغكول سانك و موان كاتخ، نقدرو نقولو ناقص 3.75. دونك ماشي مشكل، في اللي مهم بالنسبة لينا هما القراءة، كيفاش نديرو نقراو. دونك نقدرو نقولو بلي قلنا موان زا موان دو موان تخوا، دونك موان تخوا فيغكول سانك، نقولو موان تخوا فيغكول 75 باغ إكزومبل. Donc, moins 3,75, point virgule, moins 1. Et il y a le point Hada, le point, le semina C. Il y a le point Hada, le point, le semina C. Donc, nous avons dit que nous avons dit que nous Donc, je vais tout effacer. Je fais un autre exercice. Delete. دونك التمارين كيتشابهوا، عنده تمارين متشابهه، الا فهمتوا واحد تفهموا البقيه. اختاروا شي فونكسيون حتى اخرى، اختاروا مثلا هذه، نمسح هذه، نحيد هذه، نخدموا بهذه. دونك سي اكزاكتومون لا ميم شوز. اون فو دون la représentation graphique, on vous demande de répondre à ces questions. Donc le graphique, c'est des sous-représentes une fonction k, il y a une autre fonction, k. Donc l'image de 3 par la fonction k, l'image de 3 par la fonction k. Donc là, on cherche 3 sur l'axe des abscisses, 3 yadi. Quelle est son image? Donc je dois construire une droite qui passe par 3, qui est perpendiculaire tout d'abord à l'axe des abscisses. Voilà. Il doit être perpendiculaire à l'axe des abscisses, c'est-à-dire ici j'ai un angle droit. Donc on constate que cette droite, elle coupe la représentation graphique de la fonction. داروكم واحد الإشارة لاحظتو، هي الإشارة اللي دايرين، دايرين واحد بوان إكزاكت. دونك جو روبلاس لا فيغور، فوالا. دونك ملي غادي نلقاو داك لو بوان دانتيرسيكسيون، هاد لو بوان دانتيرسيكسيون، غادي نرسمو واحد المستقيم اللي كيدوز من هاد لو بوان، وغادي يكون باراليل أو بيان بيربونديكولار ألاكس دي زوردون. يا إما نقولو باراليل ألاكس دي زابسيس، أو بيان سي ميو، إل دوا إتر بيربونديكولار à l'axe des ordonnées. يعني أن هذه النقطة اللي كنرسمو شنو كنديرو لها؟ كنديرو لها الإسقاط العمودي ديالها على محور الأراتي. دونك الإسقاط العمودي صافي ديك هنا غتكون كذلك un angle droit perpendiculaire. دونك qu'est-ce qu'on va faire? On va chercher les intersections. غادي نشوفو هاد الدروات اللي رسمناها، هاد المستقيم اللي رسمناه فين كيتلاقى؟ كيتلاقى هنا bien sûr، كيتلاقى هنا وكيتلاقى هنا. باردون كيسكون دونك لي ليماج دو، دونك غادي نشوف غير هادي، كتهمنيش مكيهمونيش هاد لي بوان دانتيرسيكسيون بور لو مومون. غادي نشوف فين كيتلاقى المستقيم مع محور الأراتيب، كيتلاقاو هنا، هذا هو لو بوان. دونك هنا عندنا إلا لاحظتو عندنا لو نومبر موان دو، دونك شنو غادي نكتب؟ غادي نكتب كا دو موان تخوا. Pardon, K de 3, donc l'image de l'image de 3 par la fonction K, donc sur la diarrhea, il y a naqis 2. Donc je répète,
رسمنا المستقيم اللي كيدوز من ثلاثة عمودي على محور الأفاصيل هو هذا. لقينا واحد النقطة ديال التقاطع مع لاكور مع التمثيل البيبياني، درنا له الإسقاط العمودي، يعني رسمنا المستقيم اللي كيدوز من هذه النقطة التقاطع وعمودي على محور الأراتيب، لقينا هذا لو بوان، هذا لو بوان هذا مرتبط بناقص اثنان. دونك غادي نقولوا باللي الصورة ديال ثلاثة بالدالة ك هي ناقص اثنان، ولا بتعبير آخر أن هذه النقطة اللي كاينة هنا إذا سميناها مثلا أ، ما هي إحداثيتها؟ إحداثيتها هي ثلاثة في الأفصول وناقص اثنان في الأرجو، يعني أن الصورة ديال ثلاثة بالدالة ك هي ناقص اثنان. كومبليتي اش ك توجو كاش ك دو موان 3، غنديرو نفس الطريقة مع ك دو موان 3. دونك في هذه الحالة هذه ناقص 3 ك دو موان 3 هي ناقص 3. Je vais construire une droite qui passe par moins 3 et qui est perpendiculaire à l'axe des abscisses. هنا زاوية قائمة. غادي تلاحظوا بلي أنها كتقاطع لو بوان دانترسيكسيون هو هذا، اللي كتقاطع مع لا كورب، مع لا ريبريزونطاسيون غرافيك ديال الدالة. هاد لو بوان اللي لقيناه هنا التقاطع، نديرو الإسقاط العمودي على محور الأراتيب. غادي نرسم اون دروات كي باس باغ سو بوان دانترسيكسيون اي كي دوا إتر بيربونديكولار ألاكس دي زوردوني. التقاطع اللي غادي نلقاو، غادي نلقاو هاد لو بوان هذا وهاد لو بوان مرتبط بها مع ثلاثة. دونك غادي نقولو بلي أن ليماج دو موان 3 باغ لا فونكسيون كا إت إيكال ا 2، أو لا كنقولو بلي أن هاد النقطة هادي مثلا سميتوها لو بوان بي، غتكون الإحداثية ديالها هي ناقص ثلاثة اثنان، ثلاثة باردون، هادي ثلاثة هادي. دونك جو ريكتيفي، نصحح، نعاودو. هنا عندي ناقص ثلاثة، رسمنا المستقيم الذي يمر من العدد ناقص ثلاثة. دونك أفغي دير هنا عندنا واحد النقطة الأفصول ديالها هو ناقص ثلاثة، المستقيم يدوز من هاد النقطة وعمودي على محور الأفا أفاصيل. غادي تقاطع لي مع الدالة، يعني مع التمثيل المبياني للدالة في واحد النقطة، هاد النقطة غادي نديرو لها الإسقاط العمودي على محور الأراتيب. هنا عندكم واحد جوج، هنا ثلاثة، دونك اش دو موان تخوا، اش دو موان تخوا، اش دو موان تخوا سي سي تخوا. دونك ليماج دو موان تخوا باغ لا فونكسيون كا، كا هادي ماشي اش، كا دو موان تخوا تيكال تخوا، يعني ليماج دو موان تخوا باغ لا فونكسيون كا تيكال تخوا. Donc je viens de dire que le point d'intersection est سميناه B، نقطة التقاطع اللي سميناها B، غادي يكون الأفصول ديالها هو ناقص 3 والأرتب ديالها هو 3. La question suivante: donner un antécédent de moins 3 par la fonction k. Donner un antécédent de moins 3. Donc ملي كيقول لك donner un antécédent de moins 3، ça veut dire had moins 3 c'est une image. كيهضروا على هادي. Quel est l'antécédent de moins 3. Donc là, il suffit de tracer la droite qui passe par moins 3 et qui est perpendiculaire à l'axe des ordonnées. Voilà. Donc là, il faut les points d'intersection. Nous avons un point d'intersection avec la courbe. Nous avons un point d'intersection avec la courbe qui est 3. Qui est le point là. Le point déjà, la droite, c'est un point d'intersection. وكاين هاد لو بوان هذا، وكاين هاد لو بوان. دونك هنا لقينا ثلاثه ديال لي بوان. دونك il suffit de construire leur projeté orthogonaux. دونك غادي نديرو المستقيم اللي كيدوز من هاد النقطه وعمودي هكذا. المستقيم اللي كيدوز من هاد النقطه وعمودي راه ديجا مرسوم، اللي هو محور الاراتيب. المستقيم اللي كيدوز من هاد النقطه وعمودي هو هذا، دونك هنا توجور perpendiculaire, perpendiculaire, perpendiculaire. Qu'est-ce qui nous intéresse? Nous le kemna had les points d'intersection. Donc had le point d'intersection li kayn hna ou hada li kayn hna ou hada li kayn. Huma galek donner un antécédent ri wahed. Donner un antécédent. Hna hna kayn 3. Donc kayn had le point, had l'adad, ou kayn had l'adad ou kayn had l'adad. Donc le point li mertabt bhad l'adad وكاين البوان اللي مرتبط بهذا العدد، وكاين البوان اللي مرتبط بهذا العدد اللي حصلنا عليهم عن طريق التقاطع. حنا اللي كنبحثوا عليه كنبحثوا على الاعداد. دونك غادي نشوفوا هذا العدد قيمه ماشي مضبوطه، هذا العدد كذلك قيمه ماشي مضبوطه. هما قالوا لي ان انتسيدون، يعني غير واحد كافي. دونك هذا هو اللي باين وواضح، هذا هو زيرو. دونك هنا بغينا نجاوبوا على هذا السؤال، دوني ان انتسيدون دو موان 3، يعني شكون هو السابق ديال ناقص 3؟ هو صفر. دونك الا كتبنا ك دو زيرو
دونك كاين ليماج دو 0 بار لا فونكسيون ك سي موان 3. هذاك يعني ان هذه النقطه هذه الا بغيتي تسميوها مثلا او شنو هما الاحداثيات ديالها؟ هذه النقطه هذه الاحداثيات ديالها هما 0 في الافصول والارتب هو ناقص 3. هذا لابسيس هنا ما واضحش مزيان وهذا لابسيس ما واضحش مزيان. دونك هما جو ريبيت هما قال لك دوني ان انتيسيدون دونك غير واحد غير واحد كافي. دونك اش دو 0 سي كان موان 3. La dernière question, complétée. Donc, quel est le nombre dont l'image par K est égale à 0? Je connais le nombre de l'histoire de dialogue K qui est 0. Donc, on va faire un 0. Fin, les images. Donc, 0 les images, c'est ça. Donc, je vais dire, on va faire un à droite. Oui, un à droite qui passe par 0. Qui est perpendiculaire à l'axe des ordonnées. L'âge, l'un à 0, c'est une image. Donc, on dit qu'on a la courbe fait quelques points. Il y a le point Loul, il y a le point Jaouj, il y a la courbe à la courbe. Il y a juste les points. Il y a le point ou il y a le point. Il y a deux points. Donc, au total, on a 4. Donc, je répète, le nombre 0 ici, c'est une image. Donc, compléter K de quelque chose est égal à 0. Donc 0 c'est une image, donc là on voit 0. À dire ce moment-là, la droite qui passe par 0 qui est perpendiculaire à l'axe des ordonnées, l'axe des images. À dire la cao, regardez nos quatre tels tacatois, nos quatre luna, nos quatre tania, nos quatre tali, ta ou nos quatre rabia. Donc à tout moment nos quatre tacatois mal à coup. Donc à dire nos quatre nous rendir le hom, à dire nous avons les projeté orthogonaux du hom, à la mihwar al afase. Donc à dire ce moment, la première droite, amoudi. La deuxième droite, amoudi. Troisième droite, amoudi. Quatrième droite, amoudi. Voilà, je vous fais que la courbe de la droite, les rythmes là, fin que la courbe à mihwar al-afasil. Donc, واضح أنهم كي يتلاقاو هنا في ناقص 4 يتلاقاو هنا في ناقص 2 هنا ما واضحينش مزيان. Donc, je vais effacer باش نقدر نقراها. Donc, النقاط ديال التقاطع قلنا كاين هنايا تقريبا ناقص 4 لكن هنا ما بين ناقص واحد وناقص 1.5 ما واضحش مزيان. وكاينه هذه جوج وكاينه هذه تقريبا ما بين جوج و 2.5. دونك هنا كومبليتي ك دو كيلكو شوز ايغال ا 0. دونك نقدروا نديروا مثلا ديروا هذه اللي واضحه اللي هي جوج نقدروا نديروا ك دو 2 ايغال ا 0. بوركوا باسكو سو بوين هذا لو بوين دانتيرسيكسيون هذا شنو هما الاحداثيات ديالو الا بغينا نسميوه مثلا ا الاحداثيات ديالو هما جوج في الافصول وصفر في الارتو. هذاك يعني ان ك دو 2 ديال هاد الجوج ك دو 2 ايتيغال ايتيغال ا 0. دونك فوالا هادشي كيتعلق ب لا ليكتور غرافيك. شوفوا شنو عندنا ايضا غادي ندوزو لدالة التآلفية جو بونس. وي دونك فوالا هادو هما الأسئلة اللي خصكم تهتمو بها مزيان فاش كيعطيوكم دالة تآلفية يعني كيعطيوكم مستقيم.